हमारे YouTube चैनल तनगवानी टीवी को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाएं ताकि हर न्यू वीडियो आप तक पहुंच सके।
مر مری یار مجھے دکھانا ہے وہ سنگتا کرنے گے بختیار خان اے پروگرام آزاد میوزک سینٹر کشمیر پیش کرنے گے بولا کہ
آداب ميدل سنتر كشمور Thank you.
منامي بوتار براسان خلو شرما جنو خندر خار تاغا هر بلده بلده خوشتلالي او بلو منار زورا مطاب Thank you.
ناری بھنگا کھلا پیار پھلتے پورے او سائیں بھنگ باسو بھنگی بھنگی یاد روا روا دشتو دہیں گو دروازہ گا بھنگ رڑن کی حمدانا او تا کھوکے گیری جیندگیں ماما دسن کی شہ مری مست بڑی